www.ghana2008.tv, highlights of the final of Ghana 2008, the 26th African Cup of Nations. The reigning champions, Egypt, taking on the indomitable Lions of Cameroon. Hosni Abrabu drawing the first save of the match from Carlos Kameni before Jeremy did likewise at the other end in a nervy opening 20 minutes. Cameroon looking to join Egypt at the top of the charts with a fifth win. However, it was Egypt that went closest in the first half. Imad Mouteb being denied by Carlos Kameni. First and then again, the Cameroon shot stopper doing brilliantly against the Al Ahly striker. It was scoreless at the break. Cameroon looking to sit back and hit on the counter-attack. They were soaking up an awful lot of pressure, and Hosni Abrabu almost broke the deadlock in the 54th minute. Again, Kameni standing between his side and defeat. There wasn't much he could do as Hosni this time headed against the base of his upright on the hour mark. Egypt were edging ever closer, and then finally it came. Tenacious harassment by Mohamed Zidane, squaring the ball to Mohamed Abu Treka in the 76th minute to slot home past the hapless Kameni, abandoned by his defence. The indomitable Lions threw everything forward, looking to take the match into extra time. But El Hadary stood firm, as did the Egyptian defence. Egypt make it 6 African Cup of Nations wins. They defeat Cameroon by 1-0. www.ghana2008.tv, highlights of the final of Ghana 2008, the 26th African Cup of Nations. The reigning champions, Egypt, taking on the indomitable Lions of Cameroon. Hosni Abrabu drawing the first save of the match from Carlos Kameni before Jeremy did likewise at the other end in a nervy opening 20 minutes. Cameroon looking to join Egypt at the top of the charts with a fifth win. However, it was Egypt that went closest in the first half. Imad Mouteb being denied by Carlos Kameni. First and then again, the Cameroon shot stopper doing brilliantly against the Al Ahly striker. It was scoreless at the break. Cameroon looking to sit back and hit on the counter-attack. They were soaking up an awful lot of pressure, and Hosni Abrabu almost broke the deadlock in the 54th minute. Again, Kameni standing between his side and defeat. There wasn't much he could do as Hosni this time headed against the base of his upright on the hour mark. Egypt were edging ever closer, and then finally it came. Tenacious harassment by Mohamed Zidane, squaring the ball to Mohamed Abu Treka in the 76th minute to slot home past the hapless Kameni, abandoned by his defence. The indomitable Lions threw everything forward, looking to take the match into extra time. But El Hadary stood firm, as did the Egyptian defence. Egypt make it 6 African Cup of Nations wins. They defeat Cameroon by 1-0. استعد
يا جاليات المصرية استعان رقم 2 وفي البطولة القادمة يسكن في المنزل رقم 3. فرحة جميلة، إثارة جميلة، أجواء جميلة. ARD وشها حلو، وش السعد على المنتخب المصري في 2006 في نفس اليوم، في 2006 في نفس الذاكرة. حسن شحاتة مش قادر يتكلم، حسن شحاتة مش قادر يعبر. حسن شحاتة هو أستاذ كبير بمعنى كلمة أستاذ من خلال تاريخ عريق وكبير، راود الأصول، فاز على فيال، فاز على كل الدنيا، ووصل هنا للمباراة النهائية وتفوق على المنتخب الكاميروني. ألف ألف مبروك بنزل فيها لكل الجماهير المصرية والشعب العربي. مبروك مبروك من القلب، مبروك لكل إنسان ساند المنتخب المصري، مبروك للشعب المصري حكومة وشعب الحياة، مبروك للرئيس محمد حسني مبارك، مبروك لكل طفل، مبروك لكل أب، مبروك لكل أم، مبروك لكل واحد ساند هؤلاء النجوم الكبار. ارقص يا حضري، رقصت في القاهرة، رقصت في البوركينا، والآن بترقص في أقرا. أنت حتظل نجم كبير، حتظل أنت وبتريكا اتنين التاريخ لن ينساهم على طريقة الكبار اللي ارتدوا قميص المنتخب الوطني المصري. ليلة من ألف ليلة، ليلة من ألف ليلة كتبها أبو زيد الهلالي الكرة المصرية، كتبها حلواني الكرة المصرية محمد أبو تريكة، وسطر أحرفها حسن شحاتة، وكتب نقاطها شوقي غريب، وقلب دواوينها حمادة صدقي. أسماء كبيرة جدا جدا، تحط كورة متزن، تحط كورة ادى الفرصة لابن من أبناء الوطن ليثبت وتثبت دموع المنتخب الكاميروني. ما أجمل، شوف حضراتكم كان عاملين التيشيرتات، كان عامل التيشيرت شوقي غريب. أنت تشامبيونز، أنت برنس، أنتوا أساتذة النهاردة، قول عنهم ما تقول. وصولهم كان صعب الوصول ولكن وصلوا. زيدان بفرحة، زيدان بالعلم. احنا الشعب المصري على فكرة يا جماعة شعب عنده سيكولوجية التجمع في الوقت الشديد. شوف اتجمعت امتى، شوف حبي كل نجم من نجوم المنتخب المصري. فرحة جميلة واجواء جميلة بنعيشها هنا الحقيقة مباشرة من اقرا. ما اجمل الفرح، ما اجمل السعادة. ده لسه لما ينزلوا البلدان العربية، ولسه لما الفرحة بقى يعني تعم كل المنتخب وتعم كل الجاليات المصرية. بقول لحضراتكم استعداد كبير، وكأن الجاليات المصرية في بلداننا العربية عندها إحساس كبير إن منتخب مصر قد يصنع الفارق، وإن منتخب مصر قد يصنع البطولة الكبيرة. ألف مبروك لكل جماهير مصرية، فرحة حلوة جدا جدا. شوف الجماهير دي يا جماعة، إناث ورجال، أطفال وشبان، حتى في ناس كبيرة في السن. الكل ترك عمله من أجل العلم، الكل ترك عمله وكل مشاغله من أجل البلد. هنا المنتخب المصري يصل للنجمة رقم 6 ويبقي ويضيع آمال كاميرونية في الوصول لمونديال سابق، ثم الوصول لكأس غالية عن طريق هذا الجيل وعن طريق أحد الهدافين الكبار ساموليتو نجم البارسا. صور الحقيقة يعني مختلفة تماما، ودي سجدة كالعادة محمد أبو تريكة اللي قلت لحضراتكم فعلا إنسان محبوب من كل القلب الحقيقة، وإنسان يعني أي إنسان يتمنى أن يكون قريب منه الحقيقة. كان عنده يعني أشرف إنذار على وجه الخليقة في عالم كرة القدم يوم 26 الشهر الماضي، ولما كانت صورته في أفضل الصور عبر المواقع الإعلامية لما حصل على الإنذار. تاريخ أبو تريكة، تاريخ عصام الحضري، أحمد سليمان، المدرب حسن شحاتة، كل دي أسماء كبيرة جدا. لا ننسى أيضا أداء كبير لزيدان وأداء رائع جدا لهاني سعيد، دفاع بالكامل من أول معوض لحد أحمد فتحي. تقول مين ولا مين؟ الفوز الخامس المنتخب المصري، منتخب المصري الوحيد الذي لم يتعرض للخسارة في هذه البطولة يا جماعة. منتخب المصري فاز على أفيال، فاز على الأسود، فاز على كله، وتصدر هذه البطولة بلقبها الغالي. بينما كل نجوم منتخب الكاميرون اللي محترفين في أفضل الأندية، شوف هنا زيدان ولحظة عناق جميلة ما بين أحمد حسن وما بين سونج، كانت نقطة مهمة جدا اتكلم عنها كل استديوهات التحليل طوال البطولة في قلب دفاع المنتخب الكاميروني. لحظات جميلة، أجواء جميلة، الوطن العربي الآن كله متزين بالأضواء والشوارع، يعني أكيد الآن أنا حاسس بالإحساس أكيد يعني خارج الأوطان الحقيقة في الوطن العربي الحبيب. بدأت المراسم الآن لتسليم المنتخب الكاميروني هارد لك الحقيقة طبعا، لأنه مناس يعني القمة في الأدب الحقيقة سواء اللاعب إنتو أو نجوم المنتخب الكاميروني. أدي الاحتراف وأدي الأساس وأدي محمد زيدان، فعلا ما شافش الرجال السمر الشداد في كل المحن، ولا شاف العناد في عيون الولاد وتحدي الزمن، ولا شاف إصرار في عيون البشر بيقول أحرار ولازم ننتصر. يا حبيبتي يا مصر، يا مصر، يا مصر، الليلة ليلتي زي ما هي ليلة كل واحد فرحان، زي ما هي ليلة كل واحد عطشان لفرحة جميلة، فرحة تجمعنا تحت وقت الشدة اللي دايما العالم المصري أو أي علم في بلداننا العربية يجمع
ولا يفرق. هنا الحقيقة في لقطة أيضا جميلة جدا من أوتو فيستر. شوف الأخلاق يا جماعة في نهائي كأس إفريقيا يتبادل المنتخب الكاميروني، وهنا زعل كبير أكيد طبعا في الشارع الرياضي الكاميروني الآن يا ويندي والسونج وكله طبعا الآن أكيد زعلان. جميل الحقيقة، شيء رائع جدا انت تفوز بلقبك. ادي ابراهيم سعيد، ابراهيم سعيد اتغير على فكره في هذه البطوله، بدا يبقى افضل وافضل وان شاء الله نتمنى الافضل. كل نجوم منتخبنا دي احمد شعبان وكله اللي لعب زي ما لعبش، حسن مصطفى، كلهم الحقيقه رجاله جدا جدا، سمير زاهر والاتحاد الكوره الحقيقه، كل ده طبعا ادى اداء كبير جدا ووصل الى هذا العرس الرياضي الجميل لوصول كبير الحقيقه واستحقاق للمنتخب المصري منذ بدايه احداثه امام المنتخب الكاميروني. ولا ننسى يعني اشقائنا السودانيين كانوا بيلعبوا في مجموعه صعبه جدا، اثبتت هذا الكلام بوصول المنتخبين الاول والثاني من مجموعه المنتخب الشقيق السوداني. ان شاء الله رجوع للمنتخبات العربيه، لمنتخب الجزائر ومنتخب ليبيا والمنتخبات الشقيقه العربيه في افريقيا ومنتخبات شمال افريقيا بالتالي. خدوا احسن لاعب ابو تريكه، قال له انت المان اوف ذا ماتش يعني طبعا دي حاجه الحمد لله بحضر بس اداب على فكره في نفس الوقت اتعلم جدا يعني ما شاء الله من اللعيبه اللي جمعت العلم مع الرياضه كبير ان شاء الله. اتمنى نموذج الحقيقه ما شاء الله يا جماعه والله نموذج ما شاء الله بتريكه بالادب والاخلاق يبقى المستوى احسن بعد كده ان شاء الله. عندنا مشوار تصفيات كاس عالم ان شاء الله حاجه كبيره وتحسب للجيل ومبروك لشعب مصر ومبروك للوطن العربي. ادي حسني عبد ربه كان احد النجوم الحقيقه في هذه البطوله، احد النجوم وهو يعني شكر كبير جدا طبعا لكل الاداء الكبير بالنسبه لنجوم المنتخب المصري. وادي محمد زيدان اللي عمل لقاء تاريخي، افضل اشواط المنتخب المصري على مر تاريخه الحقيقه، لقاء المنتخب الكاميروني في اول لقاءاته لما سجل هدفين هم منهم هدف هيبقى ذاكر وهيبقى في ذهن محمد زيدان حتى لما اولاده يكبروا. وشوف الهدف العالمي اللي سجله في مرمى منتخب الكاميرون، حاله حال مونتاري، حاله حال ابو تريكه. ادي ابو تريكه هو مان اوف ذا ماتش، هو رجل اللقاء الاول اللي سجل في مرمى المنتخب الكاميروني، دايما يبقى الهدف في الاخر هو اللي في الفريم. ابو تريكه تاريخ، ابو تريكه يظل لعيب يعني لعيب رائع. وادي محمد فتحي بقول لحضراتكم هو يعني من لعيبه الفير بلاي او من لعيبه الممتازين الحقيقه. اللاعب احمد فتحي احد نجوم منتخب مصر الوطني واحد ايضا المكاسب الجديده منتخب الوطني. صامولاتو زعلان جدا، هنشوف هيديله هداف البطوله صامولاتو. ادي صامولاتو، صامولاتو فيز لعيب هايل جدا على فكره من اللعيبه الكبار طبعا صامولاتو. ادي ايتو، صامولاتو صراع كبير جدا جدا من اجل ايضا صناعه اسم. شوف حضراتكم هو التاريخ ما بيذكرش غير البطل، تاريخ ما بيذكرش غير البطل. ادي على طول هنا المنتخبين المصري والكاميروني
ولحضراتكم دايما التاريخ كده ما يذكرش غير بطل حضراتكم سونج هو اللي تسبب في يعني ضياع البطوله من منتخب الكاميروني. كان لسه تعادل وزيدان الحقيقه كان تبديل موفق جدا. حضراتكم عنصر السرعه وادي الجماهير المصريه هنا، انما الفرحه هتكون هناك الكبيره طبعا، فرحه هتكون هناك. وادي شوقي فرق السنه دي الحقيقه لما اتصاب في العضله الضامه بتاعته شوقي وغاب نزل محمد فضل لعيب اللعيبه الخلوقه جدا الحقيقه. النجوم كلهم كانوا نجوم كبار وكانوا على قد المسؤوليه وقدروا يعني يكونوا رائعين في هذا المونديال الافريقي. هذه لحظات ان شاء الله مع حضراتكم وتتويج المنتخب المصري ووضع النجمه السادسه في عصر حسن شحاته وفي جيل من النجوم الكبار قد لا يتكرر الحقيقه، نتمنى طبعا يتكرر كثير جدا، ولكن هذا الجيل جيل رائع جدا يا جماعه، وهو يمني النفس طبعا انه يصل الى مونديال كاس العالم. لسه الافراح لسه الاهازيج وادي الاحتفاليه هنا بتاعه غانا في اكرا، لسه مع حضراتكم هنا من ملعب اوهن تاجن ملعب اكرا. الليله ليلتك يا معلم زي ما بيقولوا حسن شحاته، ليله كل النجوم، ليله كل اللي تعبوا على هذا اللقب الغالي الجد. حسن شحاته اللي تفوق على كل مدربين هذه البطوله، لو عديت هتلاقيه تفوق على 30 مدرب يا جماعه في البطوله الماضيه وهذه البطوله، واثبت الحقيقه ان زامر الحي يطرب وبيدينا فرصه نتكلم مع حضراتكم كاتحادات كره قدم ان في كفاءات والله في منطقتنا العربيه، في كفاءات عند اولاد بلدنا، في كفاءات عند المدرب الوطني، ولكن امتى تديله الفرصه تديله الاتاحه. شوف حسن شحاته رجل في 25 عام في التدريب، اثبت في عام 2006 انه مدرب كبير وفاز باللقب، ولكن كان هناك اقاويل ثم اثبت وتعدلت الامور تماما في 2008 ليثبت حسن شحاته يوم بعد اخر وخصوصا هنا في غانا وتحديدا من اقرى في المباراه النهائيه انه مدرب كبير، قراءه فنيه ممتازه، حاله جماعيه ممتازه، اداء رائع للمنتخب المصري في الكوره على الارض، اختيار نجوم للعيبه اللي بتادي كويس في الدوري واللعيب الكويس محترف بره هو اللي كان ليه مكان داخل المستطيل الاخضر في تشكيله المعلم حسن شحاته فعلا اللي سماه وهو لاعب معلم يقدر يؤكد انها حقيه بالنسبه لي وهو مدرب الرائع حسن شحاته. ادي الكاس جايباه البنت الصغيره، انت وش الخير علينا، انت وش الخير، مش عارف اسمك بس مش مشكله يعني الحقيقه وش الخير علينا. هذه البنت طبعا جايبه الكاس وهتديه لاحد افضل الناس هم اللعيبه العرب اللعيبه المصريين. وادي طبعا بقى يعني وجوه مختلفه وفرحه مختلفه، انما بينه وبين حضراتكم منتخب مصر بيسيب ذكرى جميله هنا، بيسيب ذكرى رائعه هنا، بيسيب احوال وطقوس ويقنع الحقيقه ان هو افضل منتخب بعد لقاء امام الكوت ديفوار. هو الاختبار الحقيقي للمنتخب المصري اثبت من خلاله قراءه جميله. هنا كاميني يبكي لان الحقيقه ادى اجمل لقاء يمكن في تاريخه كاميني. محمد زيدان يلا بقى سلمينا الكاس، يعني الانتظار لحظه انتظار طالت. جماهير او اللعيبه العرب، هاني سعيد ده عمل بطوله رائعه جدا يا جماعه، هاني سعيد ومحمد صبحي مش عاوزين ننسى حد خالص الحقيقه، وفضل عمر جمال وعبد المنصف والمحمدي. انا رايت لقطه في هذه البطوله لما شفت في لقاء كوت ديفوار شفت اللاعب عصام الحضري ومحمد عبد المنصف كلاهما يتعانق، كانت لقطه معبره جدا. جوزيف بلاتر هينزل للحظه التتويجيه، منتخب مصر مع موعد مع التاريخ في 10 فبراير، يوم تاريخي في ذكرى المنتخب المصري، يوم عالمي في تاريخ هذا الجيل. تعال بعد سنوات وذكرني، تعال بعد سنوات وشوف اللقاء، تعال بعد سنوات وشوف الست ماتشات اللي عملهم منتخب مصر، يمكن اقلهم لقاء المنتخب الزامبي، ولكن بعد وصول لست لقاءات تعاملت الامور بشكل مختلف، ولكن في الادوار الثانيه وصل منتخب مصر النهائي عن جداره وفاز باللقب عن جداره، والبكاء ما زال مستمر بالنسبه لكاميني وبالنسبه لسونغ وكل لاعبي المنتخب الكاميروني. لحظات ما اروعها الحقيقه يا جماعه، لحظات ما اروعها. دايما ان شاء الله هنكون مع حضراتكم عبر قنوات ريال تي سبورتس، لقاءات بطولات ان شاء الله في الاعوام القادمه خاصه جدا. لسه البقيه تاتي، ده شيء من جزء او يعني جزء من كثير ان شاء الله هذه البطولات لحد اعوام كثيره ان شاء الله، بطولات افريقيا ايضا دوري ابطال اوروبا ولقاءات الفرق العربيه والمنتخبات العربيه. ان شاء الله نكون دايما متواجدين مع حضراتكم من قلب الحدث من هنا من اكرا. هذه الفرحه المصريه كله يفرح،
كله يفرح كله يغني. النهاردة ما فيش حد يكشر، النهاردة ما فيش حد يزعل، كله يفرح كله يطلع. قلت لحضراتكم من أول أولاد الصغيرة، أدي زيدان طبعا، أدي زيدان نجم هامبورغ وبيشعل أجواء الملعب تماما. ما أحلاك يا زيدان، هدفين كبيرين في مرمى المنتخب الكاميروني، ليك يعني جزء كبير الحقيقة أنت وزملائك أو أنت وإخوانك مع المنتخب المصري في وصول مصر لتخطي عقبة الكاميرون، كانت محطة مهمة جدا. هذه الجماهير المصرية اللي أتت هنا إلى أكرا، على فكرة هيسافروا في نفس اليوم يا جماعة، على فكرة هيسافروا في نفس اليوم. شوف قطعوا كم ساعة طيران عشان يشوفوا الجو اللي احنا عايشين ده، بس زي ما يكون عندهم إحساس كبير الحقيقة، زي ما يكون عندهم إحساس كبير في الوصول لهذا اللقاء. هنشوف لحظات التتويج ولحظات تسليم جون أجيكم وجوزيف بلاتر والسيد علي محمد رئيس الوزراء الغاني، شخصيات كبيرة الحقيقة بتحضر اللقاء النهاردة. أدي جوزيف بلاتر رئيس اتحاد كرة القدم الدولي، مملكة طبعا ودنيا تانية. جوزيف بلاتر ده قصة كبيرة جدا، إنما راجل الحقيقة يعني عمل نشاط في الكرة كويس، هو وعيسى حياته عملوا انتشار كويس الحقيقة في القارة الإفريقية. بدأنا نشوف أسعار دروبا وساموليتو وأسماء أيضا عربية الآن، بس يعني بأسعار مرتفعة جدا جدا. فرحة كبيرة جدا، فرحة وأجواء الحقيقة لم يقدر لساني على وصفها. ادي هنا الاجواء لسه طبعا كل بلد وليها الطقوس الخاصه بتاعها. ادي غانا، غانا على فكره 22 مليون نسمه الحقيقه، اللغه الاولى هنا اللغه الانجليزيه الحقيقه. غانا كانت استقلت عام 57، عندهم الحقيقه يعني دي بعض كده، هو بتحكم بنظام دستوري ديمقراطي الحقيقه، ده بالنسبه لغانا والمعيشه هنا والاجواء اللي احنا عشنا فيها الفترة الماضية. ادي لسه لحظات جميلة، انما منظمة الامور تماما، منظمة الامور تماما الحمد لله. هنشوف اجواء ولسه الطاقم بتاع المنتخب الكاميروني. وادي ابو تريكة، شوف شوقي غريب وابو تريكة كده يجمع الحبايب، وشوقي غريب يجمع القرايب، وحسن شحاته يقود الدفه، هو ربان السفينه المصريه. انا مش عارف يا جماعه لحد اللحظه دي المنتخب المصري هيستقبلوه ازاي، الحقيقه انا عندي تصورات غريبه جدا، بس انا عندي احساس ان ممكن الدنيا كلها هتخرج. 74 في اوروبا عام 2005 2006 تاريخ الحقيقه اوتو اللاعب ساموليتو. وادي المنتخب المصري، ادي حسني، حسني عبد ربه نجم يا حسني الحقيقه، نجم يا حسني، انت الاسماعيليه كلها هتستناك وتزفك يا راجل، عمل بطوله تاريخيه بكل المقاييس العالميه. ادي منتخب الكاميرون وادي الكاس، ادي الكاس بيلعب في العين والراس، الكاس السادسه المصري ان شاء الله، الكاس السادسه للمنتخب المصري، الكاس السادسه للمنتخب المصري، هيبدا بابراهيم سعيد ولسه لحظات التتويج. ما اجملها من ليله، ما اروعها من ليله، ليله تاريخيه شرفتني الاي ار تي بالتواجد مع منتخب بلدي هنا في اكرا، للتعليق على هذا اللقاء في اكرا، للمعيشه في هذه الاجواء في اكرا، لفرحه تاريخيه، فرحه 10 فبراير الجميله. هنا شوف الادب وشوف الاخلاق وشوف مين الكابتن يروح وشوف مين النظام اللي شغالين عليه منذ بدايه البطوله وحتى الان. طارق السيد والتايجر الكره المصريه عمرو زكي، وادي هنا هاني سعيد احد النجوم الكبار الحقيقه في هذه البطوله، احد النجوم الكبار، انما عمرو زكي ده حدوت، عمرو زكي ده حدوته البطوله طبعا، فدائي جدا جدا، فدائي وعملاق ما شاء الله عليه من اللعيبه الرجاله جدا. الف الف مبروك لنجم مصر ونجم نادي الزمالك عمرو زكي، وايضا اداء محترم ورائع بالنسبه لعماد متعب، برغم ان عماد متعب ما سجلش يا جماعه، ولكن اعتقد حضراتكم تتفقوا معايا كان لعيب تكتيكي من الطراز الاول. صبحي وعبد المنصف اثنين حراس مرمى كبار اثبتوا ان اللي موجود زي اللي مش موجود، احمد فتحي ونظرات الفرحه، وصامول ايتو ولحظات هي الاخلاق الرياضيه الجميله لنجم البارسا نجم نادي برشلونه صامول ايتو، كنت رائع ايتو، كان ممتاز دروكبا، كل نجوم المنتخبات الافريقيه ادت اخلاق رياضيه جميله، لم نرى حالات طرد كثيره ولم نرى خشونه كثيره، ولكن راينا النهارده فرحه جميله وانتظار للحظه تاريخيه هي لحظه تتويج المنتخب المصري بالكاس السادسه الغاليه. 57 مع مراد فهمي، 86 مع
سميث، ثم يعني كابتن كوهري 98، حسن شحاته لقبين متتاليين. هذه حسني عبد ربه، حسني عبد ربه، حسن مصطفى. هو ده الكلام يا جماعه، هو ده الكلام اللي موجود على مخالب البدلاء، زيه زي اللي بيلعب اساسي. فرقه اكثر من 20 لعيب، والراجل لازم ينزل 11 ملعب. فاي مدرب يعني لازم لعيب كره القدم يكون عنده الثقافه ديت، يكون موجود قوام المنتخب كله قوام واحد. وادي النجم عماد متعب، رائع عماد متعب، كنت رائع جدا، كنت مؤثر في كل اهداف المنتخب المصري، ولكن من الناحيه التكتيكيه والفنيه لعبت دور كبير قوي. حسني عبد ربه حاله حال زيدان. ادي لقطات معبره جدا. وادي جوزيف بلاتر، جوزيف بلاتر كان زار مصر على فكره قبل كده، وكان زار بلدان عربيه كثيره الحقيقه. ادي محمد زيدان، فرحه فرحه جميله. منتخب مصر بيكرر انجاز بوركينا فاسو، منتخب مصر مع موعد مع التاريخ جديد. هذه اللحظات الحمد لله، الحمد لله، سجدت شكر بعد اللقاء سجدوها لاعبي المنتخب المصري. ادي الفرحه الجميله، وادي اللقاء التاريخي، وادي التتويج التاريخي. شوقي غريب يدخل التاريخ، حسن شحاته وحماده صدقي، احمد سليمان. وادي هنا الجماهير الكاميرونيه، والان اللحظه التاريخيه نقترب اليها احبائي الكرام، نقترب من اللحظه التاريخيه، نقترب من حمل احمد حسن وحمل اللاعب عصام الحضري في البطوله التاريخيه. حسن شحاته كنت رائع، اكسلنت حسن شحاته، انت لبي الكره المصريه الجديد، انت مارتشيلو لبي. ناس كثيره جدا كانت تشككك، انما تبقى كبيره حسن، تبقى رائع جدا، يبقى في الذاكره حسن شحاته تاريخ، حسن شحاته ارقام، ارقام ما تشاهده تتكلم، الجهاز بتاعه يتكلم، واحد مهاجم، واحد في نص الملعب، والثاني مدافع، والرابع كان حارس المرمى. بينما بقول لحضراتكم كان دور كبير جدا للمنتخب المصري في حمله عرينه عصام الحضري. السيمي فاينل كان رائع للحضري، والماتش الاخير كان ممتاز لعصام الحضري ليثبت ان حارس المرمى 50%. عصام الحضري في منتخب افريقيا كافضل لاعب المنتخب الافريقي. عصام الحضري، حسني عبد ربه، اسماء كبيره جدا جدا في الدريم تيم. ادي جوزيف بلاتر، الميداليات خلصت عصام. ادي جوزيف بلاتر بيطلب له طبعا لانه عارف قد ايه تعب، بيطلب له ميداليا او ميداليا زياده. هنا شوف كابتن حسن شحاته الان، لحظه تاريخيه لحسن شحاته، اللحظه التاريخيه للمنتخب المصري، التاهب برفع الكاس، لحظه تاريخيه يا جماعه، لحظه تاريخيه في تاريخ مصر. احمد حسن، الكابتن احمد حسن الان في رفع الكاس المصريه السادسه هنا في اكرا، هنا في اكرا، وعلى هذا الملعب اثبت اولاد مصر ان هم رجاله، ان هم كبار. احمد حسن في لقطه تاريخيه، احمد حسن في رؤيه عربيه، احمد حسن في بؤسه عالميه، احمد حسن مصر بطله افريقيا 2008، مصر بطله افريقيا 2008. الف مبروك للشعب المصري، الف مبروك للشعب العربي، الف مبروك لكل انسان سعد وفرح المنتخب المصري. لقطه ما احلاها، لقطه ما اروعها، لقطه ما افضلها، لقطه ما انسى، يعني لا ينسى اطلاقا هذا الجيل. ركز لي وشوف لي الاهار، شوف لي الافراح، شوف لي الرؤيه، شوف لي المتعه، شوف لي التاريخ من بدايته، شوف لي الحكايه من بدايتها، شوف لي عصام الحضري وعبد المنصف، شوف لي الفرحه الجميله على طريقه البطولات الاوروبيه. المنتخب المصري هو حامل النسخه الاخيره، حامل النسخه الاخيره وحامل اللقب السادس. ممتاز حسن شحاته، رائع جدا كل نجوم المنتخب الوطني المصري. بص الصوره، بص الصوره تعبر كثيرا. اسعد لحظات المنتخب الوطني المصري، اسعد لحظات المنتخب المصري الان. شوف الفرحه وشوف السعاده، عاوزين زغاريد، عاوزين شوارع تضيء، وعاوزين جاليات عربيه مصريه تفرح. الكل يفرح من القلب، يفرح باداء جميل، يفرح باداء رائع جدا جدا على فكره. يعني ادي هنا على فكره، انا جالي الان نبأ سعيد جدا لكل نجوم المنتخب المصري. راديو وتلفزيون العرب بيتبرع بمليون جنيه للمنتخب المصري. مفيش حاجه للمعلقين؟ لا، في حاجات كتير للمعلقين. مليون جنيه
للمنتخب الوطني المصري من راديو وتلفزيون العرب في ليلة جميلة، في سهرة جميلة. راديو وتلفزيون العرب أسعد السعداء بفوز المنتخب الوطني المصري، حاله حال كل المنتخبات العربية. السعودية في 4 مرات روح المونديال، المنتخب الإماراتي في مرة عام 90 في ذكريات 18 عام لما عدنان حمد خرج عن شعوره بهدف الطلياني الجميل، منتخب الكويتي في مرة، المنتخب العراقي في المكسيك. ذكريات جميلة، ذكريات لا تنسى إطلاقا من وجدان الشعب العربي الجميل. فرحة هنا لسمير زاهد، حاله حال أحمد شاكر، حاله حال 74 مليون مصري جمال شجعوا منتخب بلدهم. النهاردة الأحوال كانت في مصر يعني الحالة متوقفة تماما. افرح يا أحمد، غني يا أبو علي، يغني الحضري، يرقص الحضري، إنما يا ليالي يا ليالي يا ليالي دايما أفراح هنا بتلالي، ودايما عصام الحضري هو السد العالي لعلينا المنتخب المصري. لحظات جميلة الحقيقة، مش عاوز أسيب حضراتكم خالص، مش عاوز أسيب حضراتكم ولا أطرد حضراتكم إطلاقا في هذا العرس العربي الجميل. فرحة عربية، فرحة عربية لجمهورية مصر العربية، في أجواء جميلة وسعادة جميلة. حتى الراجل بتاع أكرة هنا مش عاوز يسكت من عن طريق الطبول، على أنغام الطبول الغنية وعلى أنغام الطبول الإفريقية، وعلى فرحة من القلب دايما هي في سعادة كل منتخباتنا العربية. عمرو زكي لقطة معبرة جدا، لقطة معبرة، خلاص كلام كله خلص، انما ممكن اقعد ساعتين ثلاثة تاني اعلق لمنتخب مصر او اي منتخب عربي يفوز بهذا اللقب او اي منتخب عربي يفوز بأمم اسيا. زي ما فرحنا لنجوم بلاد الرافدين، بنفرح الان عبر قنوات اي ار تي سبورت بنجوم كبار هم نجوم المنتخب المصري، وان شاء الله الافراح قادمة واتية بشكل كبير. لقطة جميلة جدا، كل لعيب طبعا يهمه جدا الان يتفرج على الكاس او يتصور مع الكاس، تاريخ ليك ولاولادك، تاريخ ليك وكل الاجيال القادمه. عشان كده قلت لحضراتكم في خلال البطوله كنت دايما بذكر بالاجيال الجميله، الاجيال اللي جابت القاب للمنتخب المصري لازم ما ننساهمش اطلاقا. حتى من افضل او من الاسماء الجميله اللي مرت على تاريخ المدربين كابتن عبد صالح الوحش، ربنا يبارك في صحته ان شاء الله، احد الاسماء الجميله ايضا واحد الاسماء الحقيقه اللي ليها بصمات كبيره على الكره المصريه. النهارده الشكر كتير لان الجو مثير، لان الافراح كبيره، لان فرحه المنتخب المصري فرحه الحقيقه النهارده من القلب تماما بفوز صعب وصعب المنال على المنتخب الكاميروني. كله عاوز يفرح، كله عاوز